السلام عليكم ورحمة الله وبركاته. رجعنا لكم فيديو جديد او في مقطع جديد، ومقطعنا اليوم عن تجربة، هي هذا الشيء. هذا الشيء تحطه على اجرك ويعطيك قوة، كل ما تيجي تضرب الطابة بتزيد قوة رجلك. فاليوم راح نجربه بشيئين، المرة الجاية بنجربه بثلاث لأنه البوت، أنا لابس بوت، ما يساعد. تجربتنا اليوم راح نجرب هذا بال ملاحظة بسيطة يا اخوان، راح نجرب اليوم بس بال dribbling، والمرة القادمة راح نجرب بالضربات على الجول، فتابعوا الفيديو، راح تستمتعوا كثير. وبال dribbling. طبعا أول شيء لازم نحط هذولا، فيلا خلينا نحطهم على الرجل. بسم الله. اول شيء راح نجرب ال dribbling واحنا حاطين الاثقال على الرجل، وثاني شيء راح نقيم الاثقال ونجرب ال dribbling عشان نشوف النتيجة. بسم الله يا رب. 1، 2، 3، 4، 5، 6، 6 أقماع لازم نعديها في أقل من 5 ثواني. خلينا نبلش. timer بيبدأ بعد 3، 2، 1، go. فخلينا الآن نشيل هذول ونشوف النتيجة. يلا. طيب يا اخوان شلناها، فخلينا نشوف النتيجة يا حبيبي. 3، 2، 1. حلو والله حلو. هذا هو ال passing او ال dribbling قصدي. عندي ال dribbling وراح يطلع منذ 4 دقائق اعتقد. فلا تنسون ال like والاشتراك. كان معكم ادم مواسي وبس، مع السلامة.